هلو هل رحيم، او رحيم، اوا ڪيڏانهن مري ويو آهين؟ سڄي ڪم ڪري ڇڏي ويٺو آهين، ڪٿي آهين؟ الائي ڪٿي گم ٿي ويو آ، خبر ئي نٿي پئي ڪنهن شيء جي. اندر وڃي ڏسانس، اندر ئي هوندو ڪٿي. آخر تون آهين ڪٿي؟ صبح کان وٺي تون هتي لڳو پيو ڪم تي، منهنجي گول گولڻ لڳي پئي آ. مالڪ آئون واندو ويٺو هوس، مون چيو هاڻ ٿورو گڏ ڪڍان، پاڻي ٻاڻي وڻن کي ڏيان، انهي ڪري واندو ويٺو هوس، پارڪ ۾ آيس ٿورو گڏ ٻوڏ وڻن ٻڻن کي پاڻي ڏيان. تون خالي هي ڪم پيو ڪرين يا هتي جيڪي نوان ٻوٽا مون آندا آهن، نوان ٻوٽا ئي سڙي ويا آهن، ڇا آهي ڀلا؟ ناهي ڪم ڪرڻو ته ڪو ڀلا اسان کي ڪو وجهه ٻڌائي ڇڏ، اسان ڀلا ٻيو ڪو ماڻهو لڀيون ڀلا يا ٻئي ڪنهن ماڻهو کي بيهاري ڪم ته هلايون. مالڪ اسان کي عيدي ڪري عيدي. اڙي نڀاڳا ڪهڙي عيدي؟ مالڪ اسان کي خرچ عيد اچي وئي آهي متان ننڍا ننڍا ٻچا آهن اسان کي ڪو مڙئي مجبوري جي ڪري ڪو جوتو آ ڪو لٽو آ مڙئي گهرون ٿا جيڪو پڄي سگهو آئون مسڪين غريب آهيان. بابا عيد عيد ڇا اسان پنهنجي ٻچن کي ڪپڙا وٺي ڏيون توهان کي وٺي ڏيون. ڪاپي ته کول سهي کاتو ته کول سهي ڇا آهي ڇا نه آهي گهڻا پئسا ٿي ويا آهن پي اسان پنهنجي پاڻ عيد ڪيون توهان کي ڪرايون. جيڪو سري سگهو اسان مسڪينن جي مدد ڪيو اسان غريب آهيون ڪم ڪيون پيا پارڪ ۾ اسان کي مهرباني ڪيو ٿورو اسان کي ڪو غريبن لاء ٻچو ننڍو اٽو ڪو ان ڪو اهڙو ڪپڙو ننڍا ننڍا ٻچا آهن اسان جا اسان ڪاڏي وينداسون. ناهي عيدي ويدي ڪا به هل هتان. ڇا ٿيو رحيم؟ رحيم ڇا ٿيو؟ ڇا ٿيو ڇا ٿيو؟ منهنجو يار گلان نبي ادا توکي ڪجهه سوچ ڪرڻ کپي. هن غريب مسڪين کي تون لاچار کي ڌمڪيون نه ڏي پٽ. نواز تون ڪير هوندو آهين منهنجو ۽ منهنجي پگهاردار جي وچ ۾ تنهنجو حق نٿو ٿئي اسان جي وچ ۾ اچڻ مان ڄاڻان هي ڄاڻي ٻئي ڪنهن جو به دخل اندازي نه آهي اسان جي وچ ۾. غلام علي، شرم جهڙي ڳالهه آ، هن غريب سان ايترو ناحق، ايترا داٻا، غريب آ، بي لاچار آ ويچارو. نواز، آئون مسڪين غريب آهيان، مون کي حق وٺي ڏي، قرب الله خوش ڪري توکي، آئون مسڪين ننڍا ننڍا ٻچا آهن منهنجا، مون کي حق کپي، الله خوش ڪر الله. اسان جهڙن ماڻهن کي کپي اسان پنهنجي آس پاس ۽ ڳوٺن ۾ نهاريون ڪي غريب ماڻهن فطرا ڪڍون مدد ڪيون انهن جي ٻچن کي به عيد جي ضرورت آهي ڪپڙي جي ضرورت آهي جوتي جي ضرورت آهي عيد ۾ سيانو کائڻ جي ضرورت آهي خرچي جي ضرورت آهي. توهان وٽ نه ايندو ته ڪنهن وٽ وڃي عيد ڪندو؟ توهان وٽ ڪمائي ٿو، ايڏي محنت ڪري ٿو ويچارو، ڪيڏي ويچاري جي ڏس هينئر به محنت سان لڳو پيو، هٿ ۾ ڏسيس پسينو اچي ويو ويچاري کي، پوء به ڪجهه خيال ڪر، غريب جو خيال ڪر، هڪڙو غريب جو الله آهي، ٻيو تون مالڪ آهين، تون هن سان ناحق ڪندين ته پوء هن جي عيد ڪيئن ٿيندي؟ ڪجهه سوچو، ڪجهه عمل ته ڪر غريب جو. ۽ پنهنجي بابا کي چون ٿا ته اسان کي عيد ڪرايو. هو ڪنهن کي وڃي چوندو؟ توهان جا نوڪرن، توهان جا ملازمن، توهان جا پگهاردارن. ۽ تون چئين ٿو، تون ڪير هوندو آهين منهنجي ۽ پگهاردار جي وچ ۾ ڳالهائڻ جو؟ مان صرف حقيقت ٿو ڳالهايان. توکي هن ڳالهه لئه سوچڻ کپي. نواز، تون واقعي صحيح پيو چوين. اسان پرين ڪٿي به نه نهاريون، پنهنجي ويجهي ڏسون ته ڪيترا غريب، ڪيترا مسڪين، ڪيترا مزور، ڪيترا هاري ڪهڙي حال ۾ آهن. مان جيڪي لفظ پنهنجي پگهاردار کي چيا آهن، مان ان ڳالهه ۾ وڏو شرمنده آهيان ته مان ان ڳالهه ۾ شرمنده انهي ڪري آهيان ته جيڪي لفظ مون پنهنجي واتان ڪڍيا آهن مان ان جي معافي ٿو چاهيان.